السلام عليكم. وعليكم السلام. ای دا وقتی بسونو چوٹا کشمیرا چوٹا کشمیری خانانو ری جی او سر نی خانانو ستا او سر نڈ موجود دا چوٹا کشمیری او سر نشانه دین دا چوٹا کشمیری مخلوق دا لالا دا چوٹا کشمیری دا اڑے دا چوٹا کشمیر ندی کو اڑا خانینگ ردا ہاں الفلان سر سٹوڈنٹ تک بسونو نو پکنک دا اچھا دا اڑے سنگڑا سنگت بسونو جوان دا پرے دا پکنک کے تو داد نے سوچ کر ارے پنڈا دے رے وسیم سجاد وسیم سجاد جی جیو نی داڈند کی سر پکنک کی بسن سر پکنک بسن نو مال وقت بارے یا داس بارے نہیں سر دونی نہ فیرویل پارٹی مسوس اچھا تو ننتی نہ سنگر تا تم کلاس میٹ سا تم بس اچھا انا فیرویل پارٹی سی نو ما جیو سر انو داڈ ہر وقت بارے نہیں سر وقت نہ وقت بارے وقت نی کرے دا پا دا دے چھوٹا کشمیر انتے پا اچھا سر چھوٹا کشمیر دا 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 محمد وسیم چھوٹا کشمیر کشمیر جنت چھوٹا کشمیر چھوٹا کشمیر داڑے خیسار برے خیسار نسیجالا سٹی دادی پارا چھوٹا کشمیر اور داڑے دیر رے داڑے مشر دا پکنک جگہ سے دا سنگت صوبے داڑے غس کرے رے اور دا دیر مجھ دیر نے بارت سوچ کر تیا خسم ہاں دیر اوس دے کرے سو دا دا کرے سو نہیں کرے سو ہاں جی تو دا دیر یا خسن لو یا خسہ کا باز ہاں یا خس دا دیر اخ کڑم بدا دا نا ایرا خاص مریک نا عراق اسے کما نہ کچ مروئی شیف تے دم بدا نیا ہم شیف تے کٹ دین کٹ دیو یہ لوگ خیال کہہ رہے بس سورے داڑے آبازی تپے رہے دیرٹ بیٹھ پہ رہے تیرے ہنتے دا دیر کرے کھڑ دے یہ ہم دارتے بیٹھ پہ رہا نا پین دے رہے نصیب اللہ نصیب اللہ نہیں ہم آئینو بس ہونے چار وقت برے سا نہیں نہیں آئینو بس ہونے آئینو بس ہونے مارو دارتے پکنک کی بتا نوس آخا اوڑا مر دا جاگا مزا کی کپا یار مزا کر سکتے ہاں خوز کرے اس کتو آخا یا خز دیر آبازی تیز تی پیسا آبازی تے پیسا نی آبازی تے اسا یال آبا نی کرے دا آبازی نا اولی اصولن اولی اصول نا صحیح ہے ہفتہ اولی کے دودھ تینا پیڑا لمبار خلی سا صحیح پیڑا پیڑا لمبار خل کو سک دوار نہ تتنا شیپ خلی سا اچھا دا بلہ گڑا نہ تھی نہ تھی خل کو دودھ تیلا کم نی ڈبل پیسا کی نت نہ بتاؤ نی گڑا نی خاصا اچھا پین دے چاہے کہ دا آبازی نا اصول ہے اور دیر نہ دیر نہ سی اصول سی ارا بازی تتو بسو چٹا دا باز بل لو دیر سی اچھا علم کا سے کا پسر یا سے کیڑا سی چھاو آبازی نہ بار اٹھی آبازی نہ اولی اصول تا دی دمائے تے نہ کھشا ستا ٹھی پدا تو تا تو تا تو تا کم از کم سے منٹس دا ہر وقت مطلب نی ٹرائی کرک دمائے تے نہ کھش اسے منٹس تو دے بدن تینا تاو بس نے ہوا بس ایک دیر نے بڑتی ہوگا مصوری مطور جی ہو ارا وقت ہے کہ دمائی کشی سے تھاٹی توری سے تھا پدا دیر نے بڑتی فاق ارا وقت ہے کہ دمائی الگ کرے دا سن نہیں کرے دیر نے بڑتی دا مالے بابازی نا اور کیا زوی صحیح ہے ایرٹ بھی کو اصول انہا دے کہ نہیں کرے مدد دا دے اوڑا اناس تینے ریلیکس تو چٹ خلیپا دیرم خلیپا تینے ریلیکس کرک کواؤں نے بڑھتے اگر خلیصوز با چھوٹا سا چھوٹا سا تماز بس سزائے موت سزائے موت بس وہ ورے کرے وہ تینے چکی پادا ازیت سمندر نہ دیری ازیت دا کھڑ والا دیر کھڑ والا دیر کیا رہے وہ انسان شیف چکی دا کھڑ والا دیر کیا رہے انسان شیف چکی سمندر والا وہ چکی پا کونے ہر وقت بڑھ دو رہے یہ لوگ دیر کیا رہے وہ نے بڑھ دو رہے دا کیا رہے شیف چکی بس دا قدرتی واسے عمل اسی اندے اوڑے تاٹی دیر سلو کنا خاطر اوڑے سلو کیو ینگ دا کنے دا معلوم اف چپنگا دیر پر کھول ہاں مالا چپا بس چپنگا ہاں صحیح بھائی چپنگا دیر کھول
صحیح مطلب علم برے رے تا جانو جگہ سے باب پکنک کے لیکن تا چھوٹا کشمیر بار لیکن مسد دا وقت ظاہر یخ دا دا دکال دیر دا باز دیر باز یخ لیکن مسد دا دے دا دا اٹھے ما سر سب دفق دا کہ موسم بہار مرے دا جگہ پھر کرے دا جگہ باز سر سب مرے گنا خاتن دا بار چھوٹا کشمیر دا دیر مرے سر سب زرے مخلوق برے آرام پینکا سیت کے ممی ڈیڈی والا او ریڈیو بس اسٹوڈنٹ بھائی یہ سر بچی عید کی جی عید اللہ واسے گڑا سینو پاو عید بللا بللا گڑا دا دے شرم کپا شرم کپا داڑے بسوس شرم اورا گیل دے داڑے اورا گیل دے ای ادا تو نہ خاطر داڑے فکری کے بارے نہ فکری کے ماسا مجھے بللا مانی اندا دے کہ نی شرم او موبائل اورا ٹھل بالکل صحیح داڑے سے فائدہ سارے موبائل داڑے کریں تو ਸਹੀ ਅਗਰ ਦਾ ਮੋਬਾਈਲ ਕਰੇ ਮੇਰੇ ਸਾਰਾ ਸੇ ਨਾ ਦੁਲਟੀ ਅਸਗਾ ਵਾਲੋ ਫਿਲਾਨੀ ਵਟਸਐਪ ਸਾਰੇ ਅਸੀਂ ਸੰਗਤ ਚ ਬੇਮੂਡ ਮਸਕ ਮੁੱਛਕ ਮੁੱਛਾ ਤਾਂ ਮੂਡ ਕਿੰਨੀ ਮੁੱਛ ਬਾਈ ਦੇ ਸੇ ਉਸ ਤੇ ਬਰੇ ਨਾ ਸੀ ਆ ਕਬੇ ਮੂਡ ਮਸ ਹੋਦੇ ਮੋਨੇ ਦੁਰਾ ਮੋਨੇ ਤਾਂ ਇਸ ਤਾਂ ਬਰ ਆ ਬੰਦੇਰੀ ਕਨਾ ਬਿੰਜਾ ਫਰਾਮਤ ਨੀ ਦਾ ਮਾਲੋ ਬਸ ਸੁਣ ਸੇ ਦਸ ਬਸ ਜੀ ਨੇ ਦੌਲੀ ਫਰਮ ਬਸ ਅਵਲੀ ਵਾਰ ਬਸ ਥੋੜਾ ਜ਼ਮਰ ਮਜ਼ਾ ਕਰੇ ਕਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬਾਸ ਕੀ ਚੇਨ ਹੋ ਜਾਏਗਾ ਸੇ ਅੱਛਾ ਨੁਮਾ ਸਾਈਕਲ ਹਾਂ ਜੀ ਹਾਂ اور دادے گڑا سراٹم پکنک کے بارے نا خام خفی نک پوائنٹ سے باز جوان جگہ سے تو وہ دے گڑا سسول نن امو پریکاشنز دا تیرا کی دیتا تو وہ تو عمل کی نک فار ایگزامپل گڑا مڈا سدا دے ارے کھنے نا تو اوف تے کچرا تے سائیڈ سے خسے نک دا پہلا اصول ہے اور انجوائے کی دیر دے ماشاءاللہ ارے باز جی دین سے ریا خے اور خاص کر سمر سیزن باز ہوئی نٹے میں باز کی چھین ملے گا اور ارا کے نائی تم برسر نہیں پارے سک کہ راستہ بازی تپک تیرا کی اود بفک تو وہ آبازی کا پک کیونکہ باز لو ہے نا کڑمبے اور نقش چکے باز گہرائے اور باز جوان جگہ سے ماشاء اللہ باز کی چین اور باز انجوائے کی جی دا علم جعفر خان سے جی پین دے کی وسیم سجاد رمانا اے دا نا سنگا تک اسو نوارا خلق مسوری صاحب زادہ نیم زیادہ تر داڑ ہے غازی آباد غریب آباد مخلوق بھری ننا مخلوق دا سنگتا کرے سوری را نا نیرا غمالو کنگون نو وام دا سیسون ننکی غریب ہوتی نا برین جاتی پلاو کرے بار شو دا سنگتا نام سانے دا سکنو ماتا مستر دا راز مانی بود خاطر انگیرا دا نام کنی نو سارے آوالا آباز ماز میرا مانی بھائی صحیح ہے مجلس کبو سے کوشش کی رہا دیتن تا فیس بک پر جی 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 باز میرا مانی جان خدا